تختی نمبر 13 تشدید کا بیان۔ مختصر یہ جان لیجئے کہ تشدید والے حرف کو 2 مرتبہ پڑھا جاتا ہے، ایک مرتبہ پیچھے والے حرف سے اور ایک مرتبہ خود اس پر جو حرکت ہوتی ہے اس کو پڑھتے ہیں۔ اب کتاب دیکھیے۔ حمزہ با زبر اب، با زبر با، اب با۔ حمزہ با زیر اب، با زبر با، اب با۔ حمزہ با پیش اب، با زبر با، اب با۔ حمزہ با زبر اب، با زیر بی، اب بی۔ حمزہ با زیر اب، با زیر بی، اب بی۔ حمزہ با پیش اب، با زیر بی، اب بی۔ حمزہ تا زبر ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا زیر ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا پیش ات، تا زبر تا، ات تا۔ حمزہ تا زبر ات، تا زیر تی، ات تی۔ حمزہ تا زیر ات، تا زیر تی، ات تی۔ حمزہ تا پیش ات، تا زیر تی، ات تی۔ حمزہ جیم زیر اج، جیم زبر جا، اج جا۔ حمزہ جیم زیر اج، جیم زیر جی، اج جی۔ حمزہ جیم زیر اج، جیم پیش جو، اج جو۔ حمزہ جیم پیش اج، جیم زبر جا، اج جا۔ حمزہ جیم پیش اج، جیم زیر جی، اج جی۔ حمزہ جیم پیش اج، جیم پیش جو، اج جو۔ حمزہ با زبر اب، با 2 زبر بن، اب بن۔ حمزہ با زیر اب، با 2 زبر بن، اب بن۔ حمزہ با پیش اب، با 2 زبر بن، اب بن۔ حمزہ با زبر اب، با 2 زیر بن، اب بن۔ حمزہ با زیر اب، با 2 زیر بن، اب بن۔ حمزہ با پیش اب، با 2 زیر بن، اب بن۔ با زبر بب، با 2 پیش بن، بب بن۔ با زیر بب، با 2 پیش بن، بب بن۔ با پیش بب، با 2 پیش بن، بب بن۔ با زبر تب، با 2 زبر بن، تب بن، تب بن۔ با زیر تب، با 2 زیر بن، تب بن۔ با پیش تب، با 2 پیش بن، تب بن۔ جیم با زبر جب، با زبر با، جب با۔ جیم با زیر جب، با زبر با، جب با۔ جیم با پیش جب، با زبر با، جب با۔ جیم با زبر جب، با زیر بی، جب بی۔ جیم با زیر جب، با زیر بی، جب بی۔ جیم با پیش جب، با زیر بی، جب بی۔
فا عین زبر فع، عین زبر ع، فع فا عین زبر فع، عین الف زبر ع، فع کاف واو پیش کب، واو زیر وی، کبی تا واو زبر تو، واو الف زبر وا، توا سین جیم پیش سج، جیم زیر جی، سجی عین دال زبر عد، دال زبر دا، عد حا ضاد پیش حظ، ضاد پیش ضو، حظ حا یا زبر حی، یا زبر یا، حی علی عین زبر ع، لام یا زبر لی، علی یا زبر یا، علی ایاک حمزہ یا زیر ای، یا الف زبر یا، ایا کاف زبر کا، ایاک یظن یا زبر یا، ذا نون پیش ظن، یظن نون پیش نو، یظن ثم ثا میم زبر ثا میم پیش ثم، میم زبر ما، ثم پھر سے اس کو سنیے، ثا میم پیش ثم، میم زبر ما، ثم سیرت، سیرت سین یا پیش سوی، یا زیر ری، سوی را تا زبر رت، سیرت پھر سنیے، سین یا پیش سوی، یا زیر ری، سوی را تا زبر رت، سیرت، سیرت سعرت سین عین پیش سو، عین زیر عی، سعی را تا زبر رت، سعرت، سعرت پھر سے سنیے اس کو بھی، سین عین پیش سو، عین زیر عی، سعی را تا زبر رت، سعرت اطیلت عین طا پیش عط، طا زیر تی، تی اطی لام تا زبر لت، اطیلت، اطیلت پھر سنیے، عین طا پیش عط، طا زیر تی، عطی لام تا زبر لت، اطیلت اب متن سنیے، ابا ابا ابا، ابی ابی ابی، اتا اتا اتا، اتی اتی اتی، اجا اجی اجو، اجا اجا اجی اجو، ابن ابن ابن، ابن ابن ابن، ببن ببن ببن، تبن تبن